يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم. मेरे आका की मोहब्बत, मेरे आका की मोहब्बत, मेरे आका की मोहब्बत दीने हक की शर्त अव्वल है। मेरे आका की मोहब्बत दीने हक की शर्त अव्वल है। अगर इसमें हो खामी तो सब कुछ नामुकम्मल है। अगर जन्नत में जाने का हो इरादा तमामी का, गले में तोक डालो मेरे आका की गुलामी का। सुभान। बस मकसद ही हुआ मेरे आका का जो गुलाम हो गए, मेरे आका का, मेरे आका का दिलबर नबी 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 असां जो नबी तव्हां चओ हयातुन नबी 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 असां जो नबी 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 मेरे आका का जो गुलाम हो गया, वो वक्त का इमाम हो गया। सुभान अल्लाह। सब तारीफ अल्लाह ताला जे लाइ आहे, जेको ख़ालिक़ हो मालिक अल्लाह ई महबूद आहे, अल्लाह ई मक़सूद आहे, अल्लाह वहदहू ला शरीक है। बाबा से बुलंद चओ अल्लाह असां सभ सचा तौहीदी आहियूं। चओ अल्लाह अल्लाह वहदहू। وحده وحده لا شريڪ اهو به چئو الله ئي معبود آهي، چئو الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي، الله وحده لا شريڪ آهي، الله الله آواز بلند چئو الله هٿن کي پرچم الله چئو وحده لا شريڪ الله. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿي. الله تعالي پنهنجي حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جن کي افضل و اعليٰ افضل و افضل و اعليٰ بلند و بالا شان مقام عزت عظمت عطا فرمائي هن دنيا جي تخت تي مبعوث فرمايو آهي. پوء چوڻو پوندو اسان جو نبي شان وارو نبي آواز بلند چئو اسان جو نبي چئو شان وارو نبي اسان جو نبي چئو عظمت وارو نبي چئو اسان جو نبي چئو عظمت وارو نبي. الله تعالي پنهنجي حبيب کي ايمان وارن جي لاء مشعل راهه ڇا عرض ڪيم؟ الله تعالي پنهنجي حبيب کي ايمان وارن جي لاء مشعل راهه، مشعل راهه، رهبر و رهنما. ڇا عرض ڪيم الله تعالي پنهنجي حبيب کي ايمان وارن جي لاء ايمان وارن جي لاء مشعل راهه رهبر و رهنما حاڪم بڻائي هن دنيا جي تاج تي مبعوث فرمايو آهي. سرڪار جي محبت سرڪار جي محبت ايمان جي نشاني آهي. سرڪار جي محبت ايمان جي اصل آهي. سرڪار جي محبت سان. سرڪار جي محبت سان ايمان وارن جي دنيا به آباد آهي ته آخرت به آباد آهي. سرڪار جي محبت. سرڪار جي محبت هر هڪ جي لاء ضروري لازمي آهي. بغير بغير سرڪار جي محبت جي ڪو عمل قابل قبول ناهي. بغير سرڪار جي محبت جي ڪو عمل قابل قبول ناهي. سرڪار جي محبت سان ئي ايمان ملندو آهي. ۽ سرڪار جي حاڪم هجڻ کي. تسليم قبول ڪرڻ کان سواء ڪو به ايمان وارو ٿي ئي نٿو سگهي. ڇا عرض ڪيم؟ سرڪار جي حاڪم هجڻ کي تسليم قبول ڪرڻ کان سواء ڪو به ڪوئي به ايمان وارو ئي نٿو ٿي سگهي. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، جاڳو ٿا. فلا وربک لا يؤمنون حتي يحڪموک فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. الله تعالي فرمائي ٿو، منهنجا حبيب! تنهنجي رب جو قسم فلا وربک تنهنجي رب جو قسم نه ٿيندا تيسيتائين ايمان وارا مؤمن جيسيتائين منهنجا حبيب پنهنجي معاملن ۾ توکي حاڪم ڪري نه مڃين. منهنجا حبيب، الله تعاليٰ فرمائي رهيو آهي، منهنجا حبيب، جيڪو ڪجهه تون انهن کي فرمائين، اهي پنهنجي دلين ۾ رڪاوٽ نه سمجهن. منهنجا حبيب، تنهنجي هر حڪم کي دل و جان سان تسليم قبول ڪن. هن آيت ڪريمه ۾ الله تعالي ايمان وارن جي سڃاڻپ ظاهر فرمائي رهيو آهي. هن آيت ڪريمه ۾ الله تعالي ايمان وارن جي سڃاڻپ ظاهر فرمائي رهيو آهي. الله تعالي فرمائي رهيو آهي، منهنجا حبيب! تنهنجي محبت کان سواء، تنهنجي غلامي کان سواء، تنهنجي اطاعت کان سواء، تنهنجي فرمان کان سواء، تنهنجي حڪم کي قبول ڪرڻ کان سواء ڪوئي به ايمان وارو ئي نٿو ٿي سگهي. يعني ايمان ايمان نالو نالو ئي سرڪار جي غلامي محبت نسبت جو آهي. يعني ايمان يعني ايمان نالو ئي سرڪار جي محبت نسبت غلامي جو آهي. جنهن جي دل ۾ جنهن جي دل ۾ سرڪار جي سچي محبت آهي اهو ئي ايمان وارو آهي جنهن جي جنهن ۾ سرڪار جي سچي اطاعت آهي جنهن کي سرڪار جي هر فرمان تي صحيح صحيح عمل آهي اهو ئي سچو ايمان وارو آهي. بيشڪ بيشڪ. هن آيت ڪريمه جو شان نزول هي آهي ته اهل مدينه وارا اسان به سڀ مديني وارا آهيون. اسان به سڀ مديني وارا آهيون. اصل ته مديني وارا آهيون نه آهيون پاڪستاني پر سرڪار سان جيڪي دلي روحاني عشق واري نسبت محبت آهي. سڀ مديني واري جا آهيون، اسان جا چئو مديني وارا. ته شان نزول، شان نزول هي آهي ته اهل مديني وارا پنهنجي باغن کي پاڻي ڏيندا هئا، جيڪو پاڻي پهاڙ، جبل، کان ايندو هو، ان پاڻي تي حضرت زبير ۽ هڪ انصاري جو جهڳڙو ٿي پيو. معاملو سرڪار جي بارگاهه ۾ پيش ٿيو. سرڪار فرمايو، سرڪار فرمايو، اي زبير! تون پنهنجي باغ کي پاڻي ڏئي پوء پنهنجي پاڙيسري انصاري جي طرف پاڻي کي ڇڏ. حضرت زبير جو باغ. حضرت زبير جو باغ. مٿي طرف يعني پاڻي جي ويجهو هيو ۽ انصاري جو باغ حضرت زبير جي باغ کان پوئتي هيو. سرڪار فيصلو فرمايو حضرت زبير جي حق ۾. اهو فيصلو ان انصاري کي ناگوار گذريو. جڏهن ناگوار گذريو ته ان تي هيء آيت ڪريمه نازل ٿي ته الله تعالي فرمايو، فلا وربک لا يؤمنون حتي يحڪموڪ فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. جڏهن هي فيصلو ان انصاري کي ناگوار گذريو ته هيء آيت ڪريمه نازل ٿي، الله تعاليٰ فرمايو، منهنجا حبيب! ان وقت تائين ڪو به ايمان وارو نه ٿو ٿي سگهي، جيسيتائين هر معاملي ۾ منهنجا حبيب توکي پنهنجو حاڪم ڪري نه مڃي. منهنجا حبيب تنهنجي هر حڪم کي دل و جان سان قبول ڪري. جڏهن تنهنجي فرمان تي، جڏهن تنهنجي فرمان، حڪم تي، دل و جان سان راضي ٿيندو ته پوء اهو ايمان وارو ٿيندو، ان ايمان واري تي دنيا ۾ به ڪرم آهي ته موت واري وقت به ڪرم ٿيندو، قبر ۾ به ڪرم ٿيندو ته قيامت ۾ به ان مؤمن تي ڪرم ٿيندو. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، وما ڪان لمؤمن ولا مؤمنة اذا قضي الله ورسوله امرا ان يڪون لهم الخيرة من امرهم. الله تعالي فرمائي ٿو، نه ٿيندو ڪو مؤمن، نه ٿيندي ڪا مؤمنه. الله تعالي ڇا فرمائي رهيو آهي؟ نه ٿيندو ڪو مؤمن، نه ٿيندي ڪا مؤمنه، جيسيتائين الله ۽ الله جي رسول جي حڪم کي قبول نه ڪن. يعني سرڪار جي هر حڪم تي، سرڪار جي هر فرمان تي عمل ڪرڻ لازمي ضروري آهي. سچو ايمان وارو، سچو ايمان وارو اهو آهي جنهن جي دل ۾ سرڪار جي سچي محبت آهي ۽ جنهن جو سرڪار سان سچو تعلق آهي، سچو ايمان وارو اهو آهي جنهن جي دل ۾ سرڪار جي محبت آهي، سچو ايمان وارو اهو آهي جنهن جو سرڪار سان سچو تعلق آهي، ايمان وارن جي لاء سرڪار. دنيا ايمان وارن جي لاء سرڪار دين و دنيا جان و مال هر شيء کان وڌيڪ آهن. الحمدلله اهو ڪرم آهي ته اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارن ۾ آهي. ڇا عرض ڪيم، اهو ڪرم آهي ته يا رسول الله چوڻ وارن تي آهي، يا رسول الله چوڻ وارا يعني اسان کي هر شيء دنيا، دولت، ڌن، هر شيء، گهر، مال، ملڪيت، ٻچا، هر شيء کان وڌيڪ پنهنجا دلبر نبي پيارا آهن. امام قسطلاني قسطلاني بيان ڪري ٿو قال قال الامام القسطلاني ڳالهه هلي ٿي محبت رسول تي. ايمان ڇاهي؟ ايمان محبت رسول آهي. امام قسطلاني بيان ڪري ٿو، قال الامام القسطلاني من علامات محبته صلي الله عليه وسلم. ڪثرت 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 ذڪره فمن احب شيئا اڪثر من ذڪره للمحب ثلاث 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 علامات ان يڪون ڪلامه. ذڪر المحبوب وسمته فڪرا فيه وعمله وطاعت له. امام قسطلاني فرمائي ٿو، امام قسطلاني فرمائي ٿو، رسول الله صلي الله عليه وسلم جن جي محبت جي علامت هي آهي. الحمدلله يا رسول الله چوڻ وارا سني سرڪار جي دين تي الحمدلله سرڪار جي دين تي قائم آهن. سرڪار جي محبت به سنن ۾ آهي ته سرڪار جي سيرت اطاعت به آهي ته سرڪار جي هر فرمان حڪم تي عمل به آهي. امام قسطلاني فرمائي ٿو، رسول الله صلي الله عليه وسلم جن جي محبت جي علامت هي آهي جو سرڪار جو سرڪار جو ذڪر سرڪار جي محبت جي علامت مان هڪ علامت هي آهي جو سرڪار جو ذڪر ڪثرت سان ڪيو وڃو. اهو به اسان سنن ۾ آهي. سرڪار جو ذڪر اسان ڪثرت سان ڪندا آهيون ڪندا آهيون نه. سر پنهنجي دلبر نبي کي ياد ڪندا آهيون نه. آذان کان اول به والصلوة والسلام عليک يا رسول الله هوندو آهي ته آذان کان. به يا رسول الله هوندو آ، ويهندي به يا رسول الله هوندو آ، گهمندي به يا رسول الله هوندو آ، مسجد ۾ به يا رسول الله هوندو آ ته منبر تي به يا رسول الله هوندو ۽ قبر ۾ به يا رسول الله هوندو. جڏهن قيامت جو ڏينهن ٿيندو، قبر مان نڪرنداسين، زبان مان، دل مان اهو ئي نعرو نڪرندو، الصلوة والسلام عليڪ يا رسول الله. امام قسطلاني ٿو فرمائي، سرڪار جي محبت جي علامت هي آهي جو سرڪار جو ذڪر ڪثرت سان ڪيو وڃي. امام قسطلاني فرمائي ٿو، جيڪو جنهن سان محبت ڪندو آهي، جيڪو جنهن سان محبت ڪندو آهي ته ان جو ذڪر به ڪثرت سان ڪندو آهي. ۽ امام قسطلاني فرمائي ٿو، محبت جون ٽي علامتون آهن. محبت جون ٽي علامتون آهن. مؤمن جي سرڪار جي محبت اهو ئي ايمان آهي. اهو ئي ايمان آهي. امام قسطلاني فرمائي ٿو، محبت جون ٽي علامتون آهن، مؤمن جي گفتگو، مؤمن جي گفتگو سرڪار جو ذڪر هجي، هڪ علامت ٿي، مؤمن جي گفتگو سرڪار جو ذڪر هجي، نمبر 2. نمبر 2، مؤمن جي خاموشي، الله اڪبر، عشق جا پنهنجا پنهنجا رنگ هوندا، عشق جا پنهنجا پنهنجا رنگ هوندا، ائين نه سمجهه ته صرف روئڻ ئي عشق آ، ڪنهن جي سرڪار جي عشق ۾ اک روئيندي آ ته ڪنهن جي دل روئيندي آ. امام قسطلاني فرمائي ٿو، نمبر 1، سرڪار جي محبتن مان هڪ علامت هي آهي ته مؤمن جي گفتگو سرڪار جو ذڪر هجي ۽ نمبر 2، مؤمن جي خاموشي سرڪار جو. سرڪار جو سرڪار جو فڪر هجي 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 سرڪار جو خيال هجي دل مدينو بڻجي وڃي ڪوئي عاشق ٿو فرمائي مين يهان هون مين يهان هون اور ميرا دل مديني ۾ هي. نمبر 3، مؤمن جو عمل، مؤمن جو عمل سرڪار جي اطاعت، مؤمن جو عمل سرڪار جي اطاعت، فرمان برداري هجي، مؤمن کي سرڪار جي فرمان هر حڪم تي عمل هجي. يعني سچو ايمان وارو اهو آهي، سچو ايمان وارو اهو آهي جنهن ۾ اهي سڀ علامتون هجن، اهي سڀ علامتون هنن ۾ ناهن، اهي سڀ علامتون آهن ته اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارن ۾ آهن. اهي علامتون الحمدلله آهن ته اسان سنين ۾ آهيون. يعني سچو ايمان وارو اهو آهي جنهن ۾ اهي سڀ علامتون هجن، ايمان. اهو آهي جيڪو سرڪار جي شريعت، سنت، هر فرمان، حڪم تي صحيح عمل ڪندڙ آهي. اهو به ڪرم آهي ته سنين تي آهي سرڪار جي محبت، سرڪار جو عشق، سرڪار جي عشق واري تڙپ ۽ سرڪار جي سنت تي عمل، شريعت تي عمل آهي ته صحيح صحيح آهي ته اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارن ۾ آهي. ان محبت ۾ فقيرو تڪليفون به هونديون، ان محبت ۾ تڪليفون به هونديون آهن ته مان هڪ حديث بيان ڪندم ته سرڪار فرمائن ٿا، عن عبد الله بن مغفل قال قال رجل رسول الله رسول الله. الله الله حضور قبله عالم مرشدن ڪريمن جي آمد آ دوستو زوردار نعري جو جواب نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري مرشد حسين رهبر حسين. سبحان الله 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 الله سبحان الله سبحان الله ڪيا احسان آکان تيڏي آوڻ دا لک لائق ڪيتئي ديئي ڏاوڻ دا. الله گهور مرشد تجي سلامن دا گهور سبحان الله سبحان الله. جماعت سڳوري جلدي جلدي ويهي رهو جلدي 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 تڪڙ ۾ تڪڙ ۾ جلدي ويهي رهو حڪم آهي جلدي ويهي رهو سائين صاحبزادن جو بيان جاري آهي توهان ويهي رهو جلدي جلدي ويهي رهو تڪڙ تڪڙ ۾ تڪڙ ۾ تڪڙ ۾ ويهي رهو سڀني کي زيارت ٿيندي سڀني کي ديدار ٿيندو سڀ ويهي رهو. سبحان الله فرمائن ٿا عشق ۾ تڪليفون هونديون هونديون عشق ۾ تڪليفون اينديون اينديون مان ته اهو عرض ڪندو اها منزل ئي بيڪار آ جنهن منزل ۾ ٺوڪر تڪليفون نه هجن تڪليفون اچن ته عشق جي مقام جي منزل جي خبر پوندي ته سرڪار فرمائن ٿا سرڪار جي حديث عن عبدالله بن مغفل قال قال رجل رسول الله صلي الله عليه وسلم يا رسول الله سرڪار صحابه ڪرام جي سرڪار سان ڪيڏي محبت هئي ذرا غور سان ٻڌو ته يا رسول الله والله اني لاحبک فقال انظر ماذا تقول قال والله اني لاحبک فقال انظر ماذا تقول قال والله اني لاحبک ثلاث مرات فقال ان كنت تحبني فاعد للفقر تجفافا فان الفقر اسرع الا من يحبني من السيل الا منتهاه. روايت آهي عبدالله بن مغفل هڪ شخص هڪ شخص سرڪار جي بارگاهه ۾ عرض ڪيو سرڪار جي خدمت ۾ آيو عرض ڪيو ته يا رسول الله والله اني لا احبک. سرڪار جي بارگاهه ۾ اچي هڪ شخص عرض ڪيو، يا رسول الله! الله جو قسم مان اوهان سان محبت ڪيان ٿو. سرڪار فرمايو، سوچ! سرڪار فرمايو، سوچ! تون ڇا چئي رهيو آهين؟ ان وري عرض ڪيو، والله! مان توهان سان محبت ڪيان ٿو. الله جو قسم مان اوهان سان محبت ڪيان ٿو. سرڪار فرمايو، سوچ! تون ڇا چئي رهيو آهين؟ وري ان عرض ديوانا آن مستانا آن. وري ان عرض ڪيو ته الله جو قسم يا رسول الله مان اوهان سان محبت ڪيان ٿو. ان ٽي مرتبا عرض ڪيو، ان ٽي مرتبا عرض ڪيو، سرڪار فرمايو، جيڪڏهن تون مون سان سچي محبت ڪرين ته، جيڪڏهن تون مون سان سچي محبت ڪرين ٿو ته، فقر فاقي جي لاء تيار رهه، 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 رهه. مون سان، سرڪار فرمائن ٿا، مون سان محبت ڪرڻ وارن جي طرف فقر فاقو آزمائشون تيزي سان اينديون آهن. سرڪار جي محبت ۾ تڪليفون آهن پر مان اهو چوندم ته اهل بيت جي محبت ۾ وڏيون تڪليفون اينديون آهن. يعني سرڪار فرمايو، مون سان محبت ڪرڻ وارو آزمائش جي لاء تيار رهي. انهيء محبت ۾، ان منهنجي محبت ۾ تڪليفون، آزمائشون اينديون رهنديون آهن ته ڪا به تڪليف اچي، اي منهنجا پيارا غلامؤ، سڄڻ اوهان جو ڪم آهي، پهچڻ دلبر نبيء جو ڪم آهي. يعني جيڪو سرڪار سان سچي محبت رکي ٿو اهو سرڪار جي هر حڪم جي تابعداري ڪرڻ جي لاء تيار رهي. سرڪار جي محبت کان سواء ڪجهه به ناهي. سرڪار جي محبت جي صدقي سڀ ڪرم سڀ ڪجهه آهي. سرڪار جي محبت آهي ته ايمان به آهي. ته ٻي حديث آ سرڪار فرمائن ٿا، عن ابن عباس ڪان المرأة اذا اتت النبي صلي الله عليه وسلم حلفها بالله ما خرجت من بعد زوج بالله ما خرجت ما خرجت رغبة بعرض عن عرض وبالله ما خرجت خرجت التماس الدنيا وبالله ما خرجت الا حبا لله ورسوله. روايت آهي حضرت عبدالله بن عباس کان هڪ عورت ڏسو نه ته صحابه ڪرام ته سرڪار سان ڪيئن محبت ڪندا هئا. هي عورتن جي لاء هڪڙو پيغام آهي. هي عورتن جي لاء هڪڙو پيغام آهي. روايت آهي حضرت عبدالله بن عباس کان هڪ عورت نبي ڪريم صلي الله عليه وسلم جن جي خدمت ۾ آئي ته سرڪار ان عورت کان قسم کڻي پڇا فرمايائون تون ڇو آئي آهين؟ ان عرض ڪيو يا رسول الله! يا رسول الله! مان پنهنجي خاوند جي دشمني جي وجهه سان نه آئي آهيان، نه وري نه ڪنهن زمين جي لالچ ۾ آئي آهيان، نه وري ڪنهن دنيا جي مقصد جي لاء آئي آهيان، بلڪه يا رسول الله! ان عورت عرض ڪيو، بلڪه يا رسول الله! صرف الله ۽ الله جي رسول جي محبت ۾ آئي آهيان. سبحان الله سبحان الله. الا حبا لله ورسوله ان عورت محبت جو پيغام ڏنو، محبت سيکاري ته توهان اگر حرمين وڃو ته صرف الله ڪارڻ، الله کي راضي ڪرڻ خاطر، الله جي رسول کي راضي ڪرڻ خاطر جڏهن توهان الله جي ڪامل ولين جي بارگاهن ۾ وڃو ته ڪنهن دنيا جي لالچ ۾ نه وڃو بلڪه الله ڪارڻ ۽ الله جي رسول ڪارڻ وڃو ته الله به راضي ٿئي ته الله جو رسول به راضي ٿئي. سبحان الله. اها آهي محبت، اها آهي سچي محبت. يعني جنهن جي دل ۾ صرف الله ۽ الله جي حبيب جي سچي محبت آهي، ان مؤمن تي الله جو خاص ڪرم آهي. يعني سرڪار سان سچي محبت رکڻ يا اولياء الله ڪاملين سان سچي محبت رکڻ هجي ته صرف الله ۽ الله جي حبيب جي رضا خاطر هجي. الله به راضي ٿئي ته الله جو حبيب به راضي ٿئي. هي الله جا ڪامل ولي، هي الله جا ڪامل ولي. اهڙي طرح ڪوئي عاشق ٿو فرمائي، الله الله ڪرني سي الله نهين ملتا، الله والي هي جو الله سي ملا ديتي هين. سبحان الله. ته ڇا عرض ڪيم، سرڪار جي محبت سکڻي آهي ته صحابه ڪرام کان سکو، سرڪار جي محبت توهان کي سکڻي آهي ته هن دور ۾ مرشد حسين قمبر واري کان سکو. ته ڇا عرض ڪيم، سرڪار جي محبت سکڻي اٿو، سرڪار جو عشق، سرڪار جي عشق واري تڙپ سکڻي اٿو ته صحابه ڪرام کان سکو. حضرت عمر بن محمد بيان ڪري ٿو، حديث آهي، عن عمر بن محمد قال ما سمعت ابن عمر يذڪر النبي قط الا بڪا. روايت آهي عمر بن محمد کان، روايت آهي عمر بن محمد کان، اهو سرڪار جي محبت سيکاري رهيو آهي، سرڪار جي محبت، سرڪار جي طلب سيکاري رهيو آهي، هڪ عاشقن کي پيغام ڏئي رهيو آهي، عمر بن محمد فرمائي ٿو، اسان جڏهن به حضرت عبدالله بن عمر کان نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جن جو ذڪر ٻڌندا هئاسين ته هميشه حضرت عبدالله بن عمر سرڪار جو ذڪر ڪندي ڪندي عبدالله بن عمر روئندا هئا. سبحان الله سبحان الله. اهو هو سرڪار جو عشق، اها هئي سرڪار جي عشق جي طلب، اها هئي سرڪار جي محبت. يعني سرڪار جي محبت ۾ روئڻ ايمان جي نشاني آهي. هميشه سرڪار جو ذڪر ڪرڻ سرڪار جي صحابه ڪرام جي سنت آهي. الحمدلله اها سرڪار جي سچي محبت، سرڪار جي سچي محبت واري تڙپ، لگن الله تعالي نصيب فرمائي آهي ته اسان اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارن کي نصيب فرمائي آهي. سبحان الله سبحان الله سبحان الله. ٻي حديث بيان ڪريان ته سرڪار فرمائن ٿا، سرڪار جو فرمان ڏسو نه ان وقت پر هن وقت سرڪار جي نظر، سرڪار جو علم، سرڪار فرمائن ٿا، عن ابي هريره ان رسول الله صلي الله عليه وسلم قال من اشد امتي لي حب الناس يڪونون بعدي يود احدهم لو راني باهله وماله. روايت آهي ابو هريره. سرڪار جو علم ڏسو، علم غيب ڏسو ته سرڪار جو علم غيب ڏسو، سرڪار ڇا ٿا فرمائن، ذرا ڪن کولي ٻڌو، عشق جي ڪنن سان ٻڌو، سرڪار فرمائن ٿا، سرڪار فرمائن ٿا، روايت آهي ابو هريره کان، رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، منهنجي امت ۾ مون سان سڀ کان زياده محبت ڪرڻ وارا ماڻهو مون کان بعد ۾ ايندا. سرڪار ڇا فرمايو؟ هي سرڪار جو علم غيب آ. سرڪار فرمائن ٿا، منهنجي امت ۾ مون سان سڀ کان زياده محبت ڪرڻ وارا ماڻهو مون کان بعد ۾ ايندا. انهن مان هر هڪ جي اها تمنا هوندي ته منهنجي محبت زيارت خاطر پنهنجو سمورو اهل و عيال، تمام مال و ملڪيت منهنجي محبت ۾ قربان ڪرڻ جي لاء تيار هوندا. اهو آ سرڪار جو علم، علم غيب، جيئن اسان چاهيندا هن وقت عمرو کلي ويو آ، ڪيڏيون پابنديون آهن، پر ڪيڏيون به پابنديون هجن، ڪيڏيون به پابنديون هجن، ڪيڏو به خرچ اچي ته پر پنهنجي دلبر نبي جي قدمن ۾ پهچڻو ئي پهچڻو آهي. يعني سچو مؤمن اهو آهي جيڪو سرڪار جي اطاعت محبت ۾ پنهنجو مال ملڪيت دنيا دولت هر شيء هر وقت قربان ڪرڻ جي لاء تيار هجي. آخري مان امام قسطلاني جو قول بيان ڪندم. امام قسطلاني سرڪار جي محبت سيکاري رهيا آهن ته امام قسطلاني بيان ڪري ٿو، قال الامام القسطلاني ومن علامات محبته صلي الله عليه وسلم نصر دينه بالقول والفعل والذب عن شريعته وتخلق باخلاقه في الجود والايثار والحلم والصبر والتواضع وغيرها. امام قسطلاني فرمائي ٿو، نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جن جي محبت جي نشاني هي آهي ته. امام قسطلاني فرمائي ٿو ته سرڪار جي محبت جي نشاني هي آهي ته پنهنجي هر قول، پنهنجي هر قول فعل سان سرڪار جي دين جي خدمت ڪري. امام قسطلاني بيان فرمائي ٿو، امام قسطلاني فرمائي ٿو، سرڪار جي شريعت جي پابندي ڪري ۽ سرڪار جي سيرت، سنت تي صحيح صحيح عمل ڪري. ۽ امام قسطلاني فرمائي ٿو، صبر، بردباري، تواضع، انڪساري ۾ سرڪار جي فرمان هر حڪم تي صحيح صحيح عمل ڪري. ۽ امام قسطلاني فرمائي ٿو، سرڪار جي تمام اخلاق مبارڪه، امام قسطلاني فرمائي ٿو ته سرڪار جي محبت جي علامت مان هي علامت آهي ته سرڪار جي تمام اخلاق مبارڪه کي اپنائي ۽ سرڪار جي هر حڪم جي تابعداري ڪري. اها آهي سرڪار جي سچي محبت، يعني سرڪار جي سچي محبت ان ايمان واري ۾ آهي جنهن ۾ سرڪار جي اطاعت، سرڪار جي سچي غلامي آهي ۽ سرڪار جي فرمان، حڪم تي صحيح صحيح عمل آهي. سرڪار جي سچي محبت ئي سرڪار جي سچي محبت ئي ايمان جو نالو آهي. ايمان ايمان تڏهن آهي جڏهن سرڪار جي هر فرمان تي، سرڪار جي هر حڪم تي صحيح صحيح عمل آهي. ايمان ايمان تڏهن آهي جڏهن سرڪار جي سچي محبت آهي. يعني ايمان ئي سرڪار جي محبت آهي. بس هر نماز کان بعد اها دعا ڪندا ڪيو ته يا الله هٿن کي لهرايو ته يا الله يا الله اسان جي ڪامل اڪمل مرشد کي ڪامل شفا ڪامل صحت خضري حياتي عطا فرما. اها دعا ڪندا ڪيو ته يا الله نه اسان کي دنيا دولت کپي بس کپي ته پنهنجو پير ڪامل اڪمل کپي.